ассалому алейкум ба кулли мусалмонҳои рӯи дунё. як хабарро барои шумо ба сами шумо мехоҳам бирасонам ки он душманоне ки якчаному шоколодҳоро вориди ватани мо мекунад, аз он ҷумла шоколоди сникерс, марс, баунти, твикс, тик-так, киндер шоколад, милки вау, хулоса якчаному шоколодҳое ки вориди ватани мо мекунад, шумо оро харидорӣ мекунед. эҳтиромона хоҳиш мекунем ки ин шоколодҳоро беман нахӯред. мо кам кам даномро ширин кунем то ха нахӯрем. хоҳиш мекунам ин хабарро ба дигарро барасонед. саломат бошед. рӯзу шаб дар паси сангарем, дидаи сарҳади кишварем, ҳифсози ҳама марзубум, чун сипар оҳани пайкарем, гарм бошад ҳаво ё кисар, ҳаст бар души мо бори нанг, мо надорем тарс аз набард, ҷисми худро диҳем обу тоб, мо ба ҳар сахтӣ орем тоб. ба ватан содиқона хизмат мекунем, хизмат мекунем, хизмат мекунем. زنش بعد معرکه میخوان که طرف خونه‌شو بیاد خر قطعی بدستن، هر روز در بالای خر سوار میشن، طرف خونه‌شو حرکت میکنن. رد نمیه قشلاق در که مردم میبینش میگه به این سفره بی 2 نفر در بالای خری بیچاره، این مردک میشنن در خر میخوام نقطه خر میگیره، زنک در بالای خر با طرف خونه حرکت میکنن. میان یک قشلاق قدم میرسن که مردکا با مردم قشلاق میگه که به عقلبی زنکلون که نباشی، نخواد که زن در بالای خر خودت پیاده. این مردکی که پام میفهمن در زنک نگه خودی پریدی پایان، مردک بالا میپره. هیکل میان خر مثلا زنک پیاده بعد قسم قدم میرسن که مردم میبینه میگه که ببین به انصافه زنک پیاده و خودی در بالای خر ای بنا میدونه. مردکی که پام میفهمن در میخوام خر دسته اون نقطه خر میگیره، طرف خونش میاد که قشلاقی قدم میرسن، مردم میگه به اخلاق ابی نخو خر باشه پیاده برای به اخل در خر سوار نمیشین بری. همین نقل همین واقعه ما همین خدمت خلاصه برآوردیم که اگر در زندگی چی کاری کنی نکنی با مردم گپش میآورد. یک مردک کسلش کورا بده خیلی توابت میکنه شفا نمیوه. یا برادر شهرسی یک داروش رای میکنه، انا برای شکمرایی بسیار دارو بقوت بعد سحر میخزه، زنش میگه زنه کمو دارو رو یک تپ بخوریم که شکم میره بسیار وضعیتم بزیبه کار دا میره. زنش میخزه یک داروش میتن، مردک با آب میخرم میره و کم تپ زنش خواب میخزه، ترددی خانه رو میبینه رو بچینه، یکی میبینه که یک دارو یعنی با جای داروی شکمرا یک داروی عصب آرام کنکش داده شوهرش، تلخش میکفه. در رو تلفن میگیره، مردکش زنگ میزنه، میگه مردک بخشش زیاد میدم خوابالود، میگه با جای داروی شکمرا من شما یک داروی عصب آرام کنک دادم، بخشش مردک جان. بعد این مردک میگه من اینا خودم تیز کردم، من اینا خودم خیت کردم، اینا در اتوبوس بری بروکم خطی جزیر کردم، تمام اتوبوسا نکی عصبام آرام. یک بگاهی تاریکی شب شده، یک آدمخور یک دانشجو را کشیده برده ایستاده که یک ایدمش یک آدمخوریگا میبره، میگه ای کیای؟ میگه یک دانشجو. میگه چیکارش داری؟ میگه میبرم در آب میپرتم میخورمش. و میگه این کارا که از ما یک نصیحت نکی که پشیمون میشی. میگه چی با؟ میگه من دیگه یک چه گرفتم بردم در دیگه آب پرتفتم تو آب جوشیدن همه کرچیز کارا خورد.